تونسہ شریف، بستی بلوانی، تھانہ وہوا، وزیر احمد ولد غلام شبیر زور کو رات کی تاریکی میں نامعلوم افراد نے گولیاں مار کر قتل کر دیا۔ مقامی افراد اور لواحقین نے انڈس ہائی وے بند کر دیا۔ پولیس تھانہ وہوا اور پولیس تھانہ رتڑہ نے موقع پر پہنچ کر مزید تفتیش شروع کر دی۔ انتظامیہ اور لواحقین کے درمیان روڈ کھلوانے کے لیے مذاکرات جاری۔ رپورٹ کر رہے ہیں ڈاکٹر احسان اللہ بکھوانی۔ السلام علیکم ناظرین، میں ایں وقت موجود ہاں تحصیل تونسہ شریف دی نواحی بستی بلوانے انڈس ہائی وے روڈ دے اتے۔ ناظرین، اتھاں تقریباً رات کوں ہک قتل تھئے مارکیٹ وچ، ہک بندہ ستا ہویا ہا، مالک ہا ایں مارکیٹ دا، اونکوں بے دردی دے نال قتل کیتا ڳیا۔ ساݙے نال اتھاں مکین جیڑھے ہن موجود ہن، سراپا احتجاج ہن، انڈس ہائی وے انہیں بند کیتا ہویا۔ اساں انہیں کنے پچھدے ہیں موجودہ صورتحال کیا ہے اور کیویں قتل تھیا ڳیا، کیا کوئی مخالفت ہے یا کوئی اوندا اپݨا کوئی ݙوجھے لوگ ہن قتل کر ڳئے، لین دین دا معاملہ، کیا صورتحال ہے؟ نحمدہ و نصلی علی رسولہ الکریم۔ پیارے بھائیو، ڳالھ اے ہے کہ اے قتل ہک شریف آدمی دا قتل تھئے، نہ کہیں دی انہاں نال کوئی دشمنی ہے۔ اے ہک کاروباری آدمی ہا، کݙہیں کہیں نال کوئی بدتمیزی، بد اخلاقی زندگی چ ایں بندے کݙہیں نہیں کیتی۔ ایں شودے اپݨا روزگار چلایا ہویا، حلال رزق کماندا ہا، اپݨے ٻچیں دی روزی کریندا ہا۔ ساکوں سویرے اٹھے ہیں، نماز دے بعد ایہو پتہ لڳے کہ بھئی اتھاں ہک قتل تھی ڳئے۔ کوئی پتہ نہیں کون لوگ ہن مارݨ والے۔ اتھاں اے سارا علاقہ الحمدللہ پرامن علاقہ ہے، بالکل امن ہا۔ ٻاہر دے لوگ ہن، انہیں لوگیں آ کے اتھاں بدمعاشی شروع کیتی ہے۔ اے پورے ساݙے علاقے دے وچ بد امنی کیتی نے۔ اڳے وی ہک ساݙے وستی دے وچ ہک قتل تھیا ہا، او قاتل اڄ تک دندناندے ودن، کوئی یا کائنی۔ کیا قتل کوئی اسلحے دے نال تھیا ڳئے، کوئی چھری چاقو نال تھیا ڳئے، کوئی ڳچی گھٹی نے، پھندا ݙتے نے، کیا کیتا نے؟ گولیاں مارے نے سی اسلحے دی زور تے۔ اچھا، کتنا کتنا گولیاں لڳیاں ہن؟ گولیاں میں ݙٹھا تاں کائنی، لیکن اے جو آہدے پئن سر اچ تے منہ اچ لڳیاں ہن۔ ترے چار گولیاں، ترے چار گولیاں صحیح لڳیاں پا۔ اے ناظرین، تساں اتھاں ݙیہدے پئے وے، سارے لوگ اتھاں تحصیل تونسہ دے اتھاں سراپا احتجاج ہن اور انڈس ہائی وے کوں بند کیتا ہوئے نے۔ اور جتنے تک او آہدن ساکوں اے ملزمان، انہاں دے قاتل جتنے تک وی اتھاں گرفتار نہ کیتے ویسن، انہاں دے اتے ایف I R نہ ݙتی ویسی، اتنے تک اساں انڈس ہائی وے نہ کھلیسوں۔ ساݙے نال اتھاں ٻئے سردار صاحب ہوݨی وی آ ڳئے۔ کیا ناں ہے پولیس کنے وی تعاون دی اپیل کریندے ہیں اسی۔ صاحب دا ناں؟ حاجی فاروق خان کھتران صاحب ساݙے نال موجود ہن۔ اساں انہیں کنے پچھدے ہاں بھئی اے وقوعہ کیویں تھئے، واردات کیڑھے ویلے تھئی اور کیا کیا تھئے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میں تھوڑی دیر پہلے سویرے نماز دے بعد منظور، جنہیں کزن ہے میرا، وہ منیجر ہے، میکوں اطلاع ݙتی ہے کہ وزیر دا قتل تھی ڳئے۔ اے میرے بالکل اپݨے خانہ ویدی ہے، میرے گھر دے بندے، میرے ملازم، میرے بھرا ہن میرے۔ اے قتل ایویں ہے جو انہاں نے قتل میرا ہے۔ بالکل۔ ساکوں کوئی پتہ کوئی نہیں اے قتل کیویں تھی ڳیا۔ اساں اپݨے تھوڑے معلومات ساکوں ہݨ ملین، ساکوں مزید معلومات ملدے پئے۔ جوں جوں ہی ساکوں معلومات ملدے ہن، اساں اپݨا کارروائی قانونی کر کے انشاءاللہ قاتلیں کوں کیفر کردار تک پہنچویسوں۔ اساں روڈ ول وی بند کر سڳدے ہیں، ول وی بند کر سڳدے ہیں، ول وی بند کر سڳدے ہیں۔ اتھوں زیادہ احتجاج کر سڳدے ہیں اساں۔ اساں چاہندے ہیں کہ ساݙے نال پورا حق رائٹ پولیس نال تعاون کریں، ایس ایچ او صاحب آہدے پئن، اساں قاتل ڳولیندے ہیں، اساں اپݨا پراسیس کریندے ہیں، انہاں دا کرا کے انشاءاللہ۔ میری اپیل تاں ہݨ وی عوام کن ایہا ہے کہ جو تہاݙا غم ہے، ایویں میرا غم ہے۔ تساں روندے کھڑو، میں روندا کھڑاں۔ لیکن ساݙے ٻاہوݨ نال انہاں نال ساݙا مسئلہ نہیں، ساݙا مسئلہ ایویں حل تھیندا کہ اساں ایکوں اڳوں تے ٹوروں۔ ہݨ وی ساکوں کجھ بندے پتہ لڳن، اساں انہاں کوں چویسوں، کجھ جائز آسن، کجھ ناجائز آسن، کجھ حق آسن، کجھ ناحق آسن، تاں حق نکلسی انشاءاللہ۔ ساکوں اپݨا حق ملسی۔ اے قتل انشاءاللہ ضائع نہ ویسی۔ اساں انشاءاللہ ایکوں ڳول کراسوں اور قاتلیں کوں سزا ݙے کے ݙیوا کے رہسوں۔ میری اپیل اے ہے کہ ساکوں اتھے کھڑݨ دی بجائے اساں اپݨا کم کروں، اپݨا جیڑھا اساں اپݨا کم کروں، اساں نال تعاون کروں۔ اپیل میری عوام کنے، یا انہاں دا قتل نہیں، قتل میݙا ہے۔